ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2019-يىل 12-ئاينىڭ 2-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ۋەزىيەتتىن بىر كەلىمە، خىتاي ھۆكۈمىتى يەنە بىر قېتىم يېنىۋالدى دەيلى. ئۇنىڭ قويغان شەرتى، بۈگۈن شىنخۇاشېنىڭ يازغان ئەسەرلىرىگە يا خەۋەرلىرىگە ئاساسلانغاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى 12-ئاينىڭ 15-كۈنى يولغا قويىدىغان تاموژنا بېجىنى بىكار قىلىش كېرەك. ئاندىن سۆھبەت سۆھبەت بولىدۇ، ئاندىن كېلىشىم كېلىشىم بولىدۇ. بۇ دېمەك، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ يەنە بىر قېتىم قوشقانغا ئولتۇرۇۋېلىشى بولۇپ ھېسابلىنىدۇ. ۋەزىيەت شۇ، ۋەتەنداش. ئېنىڭدىن كېيىن يەنە بىر ۋەزىيەت شۇكى، ئۇيغۇرلارغا ئالاقىدار بۈگۈن ياكى تۈنۈگۈن جۇڭگو ياكى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى لياۋنىڭ ئۆلكىلىك شېنياڭ شەھەرلىك ئوتتۇرا سوت مەھكىمىسى ئۇيغۇرنىڭ، يەنى ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ سابىق رەئىسى نۇر بەكرىگە مۇددەتسىز قاماق جازاسى ئېلان قىلىندى. قاماق جازاسى ئېلان قىلدى. بىز بۈگۈن مۇشۇ ۋەقەلەرنى دەۋر قىلغان ھالدا ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز. بۈگۈن ئېھتىمال بەلكى ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالىنى ئوقۇيالماسلىقىمىز مۇمكىن، چۈنكى بۈگۈن مۇشۇ سۆزلىگەن لېكسىيەلىرىمىز توغرىسىدا ئوبزور ئېلان قىلىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. ئالىملار مۇنداق ئاشكارىلىدى. شى جىنپىڭنىڭ ئەتراپىدىكىلەر راست گېپىنى قىلدى. بىز ماڭىدىغان يول قالمىدى، تۇيۇق يولغا كىرىپ قالدۇق، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 1-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىدا جۇڭگو مەسىلىسى مۇتەخەسسىسى مۇنداق ئاشكارىلىدى. شى جىنپىڭ بىلەن مۇناسىۋىتى ئىنتايىن قويۇق بىر نەپەر ئەمەلدار مۇنداق دېدى: بىزگە ماڭىدىغان يول قالمىدى، تۇيۇق يولغا كىرىپ قالدۇق. لېۋى تەكلىپ بېرىپ مۇنداق دېدى: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ۋە ئۇنىڭ ئىشداشلىرى جۇڭگو كومپارتىيەسى ئاغدۇرۇلسا قانداق تاقابىل تۇرۇشقا ۋە كۆپ تەرەپلىك كۈچلەرنى ئىشقا سېلىش مەسىلىسىدە ئويلىنىشى لازىم، دېدى. ئىنگلىز تىلىدا نەشر قىلىنىدىغان بۈيۈك ئىران ۋاقىت گېزىتىنىڭ نوپۇزلۇق مۇخبىرى ياڭ جېكەي ئامېرىكىدا ئىدىيەۋى ساھالار پروگراممىسىدا ھازىر ئامېرىكىدا پېنسىلۋانىيە ئۇنىۋېرسىتېتىدا خەلقئارا مۇناسىۋەتلەر ۋە جۇڭگو تارىخى بويىچە پروفېسسور لېۋىنى مەخسۇس زىيارەت قىلدى. قارىسام، بۇنىڭ ئىسمى لېۋى، چىرايىدىن جۇڭگولۇق ھېسابلانمايدۇ، جۇڭگولۇق چىقىپ تۇرمايدۇ. بۇ قانداق ئىسىم قويغان بىلەلمىدىم، كەچۈرۈڭ، ۋەتەنداش. جۇڭگونىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتى توغرىسىدا توختالغاندا لېۋى مۇنداق دېدى: مەن جۇڭگو ھازىر دەل سابىق سوۋېتلار يىمىرىلگەن چاغدىكى بىر ۋاقىت دەۋرىگە كىرىپ كەلدى دەپ ھېسابلايمەن. لېۋى نېمە دەيدۇ؟ جۇڭگونىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتى توغرىسىدا توختالغاندا لېۋى مۇنداق دېدى: مەن جۇڭگو ھازىر دەل سابىق سوۋېتلار يىمىرىلگەن چاغدىكى بىر ۋاقىت دەۋرىگە كىرىپ كەلدى دەپ ھېسابلايمەن. جۇڭگو كومپارتىيەسى ھالاك بولغان، ئەمما پۈتۈن جۇڭگو ھالاك بولىدۇ دەپ قارىمايمەن. جۇڭگو كومپارتىيەسى ئاغدۇرۇلغاندا دۆلەت يەنىلا مەۋجۇت بولىدۇ. ئۆي، ئىمارەت تىجارىتى يەنىلا مەۋجۇت بولىدۇ. پەقەتلا سىياسىي تۈزۈم گەۋدىسىدە ئۆزگىرىش بولىدۇ، خالاس. لېۋى مۇنداق ھېسابلىدى: رېئاللىقنى توغرا تونۇمىغاندا خەلق ئارىسىدىكى ئىشلارنى ھەقىقىي ھالدا بىلگىلى بولمايدۇ. ھازىر جۇڭگو ھۆكۈمىتى نەگە بارسا شۇ يەردە ئىقتىدارىنى يوقاتتى. بىر ئىشنى ھەل قىلالىشى توغرىسىدا ئېغىز ئاچقىلى بولمايدۇ. ما گەپ كاتتا گەپ ئىكەن جۇمۇ. ھازىر جۇڭگو ھۆكۈمىتى نەگە بارسا ئىقتىدارىنى يوقاتتى، بىر ئىشنى ھەل قىلالىشى توغرىسىدا ئېغىز ئاچقىلى بولمايدۇ. لېۋى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى ئىنتايىن ئىنچىكە، ئىنتايىن ھالاكەت بېشىغا يېتىپ كەلدى. كەچۈرۈڭلار. جۇڭگو كومپارتىيەسىگە ئىنتايىن ئېنىقكى، ھالاكەت بېشىغا يېتىپ كەلدى. لىۋى مۇنداق ئاشكارىلىدى: شى جىنپىڭ بىلەن مۇناسىۋىتى يېقىن بىر نەپەر جۇڭگو ئەمەلدارى ماڭا مۇنداق دېدى، دېدى لىۋى. بىز جۇڭگو تۇيۇق يولغا كىرىپ قالدۇق. بىزگە ماڭىدىغان يول قالمىدى. ھەممە كىشىگە ئايانكى، بۇ تۈزۈم، جۇڭگونىڭ سىياسىي تۈزۈمى ئاللىقاچان تۈگەشتى. بىز تۇيۇق يولغا كىرىپ قالدۇق. كېلەر قەدەمنى قانداق ئالىمىز؟ بىلمەيمىز. ھەر قانداق قەدەم باسساق، مىناغا دەسسەپ سالىمىز. بىر قەدەمنى خاتا باسساق، كوكۇن تالقان بولىمىز. لىۋى مۇنداق ھېسابلىدى: باشنى ئاغرىتىۋاتقان ھەقىقىي مەسىلە شۇكى، كوممۇنىزم بۇ چەمبىرەكتىن قانداق چىقىپ كېتىش مەسىلىسى. لىۋى تەكلىپ بېرىپ مۇنداق دېدى: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ۋە ئۇنىڭ ئىشداشلىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ گۇمران بولۇشىغا قانداق تاقابىل تۇرۇشنى ئويلىشىشى كېرەك. يەنى جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا ھەر تەرەپ كۈچلىرىنىڭ ئارىلىشىش ۋە سىياسەت تۈزۈلمىنىڭ ئۆزگىرىش مەسىلىسىگە تاقابىل تۇرۇشىنى ئويلىشىشى لازىم. ئامېرىكىدا نەشر قىلىنغان تاشقى سىياسەت ژۇرنىلىنىڭ باش تەھرىرى جېيمىس پالمېر 11-ئاينىڭ 25-كۈنى ماقالە يېزىپ، مۇنداق كۆرسەتتى: شياڭگاڭ خەلقى جۇڭگونىڭ غالجىر خىياللىرىنى بۇزۇپ تاشلىدى. ۋاھ، ۋاھ، ۋاھ. شياڭگاڭ خەلقى جۇڭگونىڭ غالجىر خىياللىرىنى بۇزۇپ تاشلىدى. ۋاشىنگتون پوچتىسى گېزىتى ماقالىسىدە مۇنداق دېدى: جاسۇسلارنىڭ بېيجىڭدىن قېچىپ چىقىشى، شىنجاڭ ۋەقەلىرىنىڭ پاش بولۇشى، ئاشكارىلىنىشى، شياڭگاڭدا سايلامدا كومپارتىيەنىڭ مەغلۇپ بولۇپ، پەرىشان ھالغا چۈشۈپ قېلىشى، قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالغان بېيجىڭ دائىرىلىرىنىڭ تۆت ئەتراپىدا چۇقان، سۈرەن كۆتۈرۈلدى. بۇ ئۈچ تەرەپتىن كەلگەن زەربە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدا بولۇۋاتقان كۈرەشكە كىشىلەرنىڭ پەرەز قىياسلىرىنى يەنە قوزغىدى. ئۇنىڭ ئۈستىگە ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشىنى قوشقاندا، قارىماققا سودا ئۇرۇشى پات ئارىدا ھەل بولىدىغاندەك ئەمەس.